نمشکار، ست سری اکال، السلام علیکم۔ امید کرنی تس سارے ٹھیک ہولیا۔ اج تس دیکھا کہ میں کدھر کدھر آئی نیس اور میں اپنے سورسز نے تھرو اج میں کافی جانکاری حاصل کیتی، کیونکہ دو تین دن ہوئے جڑی میں خبراں سننیس اور میں اے بھی اپنے اپنے فرینڈز کولا پتہ کر لین سی کہ کن کن جموں تو باہر دا اور کن کن جموں دا۔ میں سوچیا اچھی ساریاں کی ملاں اور ملی گل بات کریے۔ سو میں تساں کی سرپرائز دین لینی سی اور کنے بڑا سرپرائز دا مڑے دوستیں واسطے، اساں نے بہت بڑے پریوار واسطے۔ تساں کی میں کچھ دسی ہونی س پینٹنگز پہلے جتھے میں آئی نی س۔ اے دیکھا جی ٹیولپ گارڈن مڑے پچھے، ٹیولپ گارڈن، ٹھیک ہے۔ ہن تس جگہ سنو اور پھر اس حسابے نے تس اپنا آئیڈیا لا کہ میں کتھے پجیس۔ اے دیا پینٹنگ گلمرگ، اے جڑے پھل دے نا، اے میں بھی انہاں شیئر کیتے سے جدوں میں پچھے گئی سی گلمرگ، ہے نا، ہالے پچھلے مہینے نی گل دی تساں یاد ہوسی۔ ایک پینٹنگ میں تساں اور دسنی سی، کھردونگلا پاس، اے دیکھا جی۔ سو کتھے اپنی سٹیٹ نے آجو باجو میں آئی نیس اور میں تساں کی ملاساں جلدی۔ اس انہاں نے کمرے کول پجی آں اور میکی لگنا کہ ہن میں بیل بجاں اور پھر دیکھنے آں اس کیا ہونا۔ اے سارے بھی چلے کلے ہوئی لے، میکی دیکھی ایک دم سرپرائز ہوئی لے۔ سو اے بیل بجی۔ ہیلو۔ جناب، جناب، جناب۔ السلام علیکم، نمسکار۔ ویلکم رومی جی، ویلکم، ویلکم۔ نمسکار جی۔ کیا بات ہے، سرپرائز، ہاں؟ سرپرائز۔ So finally I am here. سارے مڑ گئے۔ بالکل جی، میں ٹھیک، میں ٹھیک اور پہاڑیے سارے اتھے کٹھے ہوئی ہیں، تس دیکھی سکنے آ۔ ایڈووکیٹ احسان مرزا صاحب، سنجیو جی اور وید بھوشن جی اور آفتاب گنئی صاحب اور سارے کی تساں پہلے دیکھیا نا، اج میں بیسیکلی انہاں کی مبارکاں دیتے آئی اور جڑے مڑ کے دیکھا لینے سارے کی بڑی بڑی مبارکاں۔ اور میں آئی نیس جے کے ہاؤس دلی چانکیہ پوری۔ میکی لگنا کہ جڑے لوگ اتھوں کل پرسوں گئے سارے کی پتہ چلیا ہوسی۔ سو اچھا جی، تساں کی بڑیاں بڑیاں مبارکاں۔ تو اے کیا جی؟ تو اے بڑا ضروری سا۔ میں پہلے اپنا پرس سائیڈا رکھی نا، اپنا تام جھام سائیڈا رکھی نا میں۔ بہت بہت مبارکاں۔ اتنی سٹرگل اور اتنی تساں کی محنت ہے۔ سٹرگل ہی تساں نے بہت بڑا ہے۔ گل ہے رومی جی، اے جدوں نی سٹرگل شروع ہوئی سی تے تساں اساں کی اس مسئلے وچ ساتھ دینا شروع کیتا سی۔ میں تے اسے کری اج سوچیا کہ گینا بہت ضروری دا، اتنی مطلب تس اس آخنے نا مبارک نے حقدار دیا ہے۔ آئی ریئلی وش کہ اج میں رجوری پونچھ پجاں، لیکن چلو کم سے کم میں اتھے پجی۔ کیا بات۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ پہلے تساں نوں منہ مٹھا۔ ارے۔ ضرور، ضرور۔ اتنا ساتھ دیتا نا کہ اساں لگ رہیا سا کہ تساں اساں تک پجسو۔ چلو جی۔ بہت بہت مبارکاں۔ تھینک یو جی۔ اور اج میں باقی سارے میمبر کی جڑے میمبرز دے، جڑے پیج اپر آئے، جنہیں اپنے ایکسپیرینس شیئر کیتے، میں سارے کی بہت مس کر لینی اور انہیں سارے کی مڑی طرفوں بہت بہت مبارکاں۔ سارے پہاڑی قبیلے کی مڑی طرفوں ڈھیر ساری شبھ کامنائیں اور ڈھیر ساری مبارکاں۔ چلو، اے ہن مٹھائی اسے کھائی اوڑی، لیکن پروگرام اتھے ختم نہیں ہونا۔ ہن اس گل بات کرنے، اے پتہ کرنے انہیں کولا کہ دو تین دن اتھے آئے نے، کمرے بیٹھے نے، باہر کنی سٹرگل کیتی نے، اس طرح نے کتھے دیکھا لینے، ٹھیک ہے جی۔ تو سارے کی میں دساں کہ اے جڑا سفر دلی نا رہیا، کہہ جا رہیا؟ میں کتھے پہلے بیٹھا؟ بیٹھو، دوستو، بیٹھو۔ شکریہ۔ پہلے بیٹھو، دوستو، شکریہ جی۔ ہمت کری، پہلے باہر بیٹھو۔ سب ایک دوسرے ارے، بہت بہت دھنیہ واد ہے، شکریہ۔ ارے۔ تس اساں لوڑی لگے ہو۔ بالکل۔ ارے، تس مطلب آخنے نا، ایک پریوار جس طرح تک لوڑنا ہے پیسی نا، ضروری آس پاس تیاری کری، اس کدھر نکلنے لگے سے، میں ہن کدھر چلیے اور ایک دو جگہ پر، لیکن لیکن میں بھی تھوڑی ہویا نا۔ لیکن واقعی میں نکلنے نہیں دیتا۔ بیوٹیفل سرپرائز ہے نا؟ تھینک یو۔ مطلب کتنی دیر تو اس فون پر سارے ایک دوسرے نال ملنے رہنے ہیں۔ جی، جی، جی۔ تساں نے پروگراماں نے تھرو تے پاکستان اور ہندوستان سارا کٹھا ہونا رہنا، لیکن اج تساں ساڈے واسطے ایک بڑا بڑا مان سمان لگا۔ شکریہ، اور اس مان سمان نے تس سارے حقدار دیا۔ کدوں آیا تس اتھے پھر؟ اج اس آئے سیٹرڈے کی۔ اور ایک منٹ، میں تھوڑا جا دیکھاں۔ اب نا، مطلب، ایسے آپ یہاں بیٹھ سکتے ہو، اس لیول پہ لے، ٹھیک ہے؟ آرام سے بیٹھ جاؤ۔ بچہ دا نہیں کم ہے، اتھا کی نہ گچھے۔ فریم پورا نہیں آیا۔ ہاں، فریم نہیں ہے نا لینا، تساں کی تھوڑا ادھر بینا پیسی۔ اچھا۔ سو تس سارے میکی دس لیا کہ تساں کی سرپرائز کیسا لگیا۔ اج بڑا مزہ آیا اور میکی لگنا کہ اساں نے پونچھی پریوار ہی فرسٹ ٹائم نا اس طرح سرپرائز ہویا۔ اور کہاں پہ پہاڑی آئے نے، میں چلو انہیں کی ملاں اور انہیں کی مبارکاں دیاں۔ ہاں، اے ٹھیک ہے، ایک ٹیبل یا چیئر، کس طرح بیسی بچہ ہی نہیں دے رہی تھی۔ میں سو ان سے ساتھ گل بات کری ہے اور سارے، اور اے شیشہ نہ ٹوٹ گیا اس میں۔ چلو لکڑیاں نے پورشن اوپر بھیجی اس سے بچہ۔ پاپا۔ ٹھیک ہے، بیٹھ کے آرام سے۔ تو مبارکاں نا مطلب، میکی لگنا کہ لفظ نا مطلب بار بار اتنی بڑی ہسٹورک جیت دی اور ہسٹورک سٹیپ دا اس گورنمنٹ نا، اور تساں نے کتنے سالے نی لڑائی، ہاں۔ کدے میں پونچھا سنجیو جی کنے گل کراں، کدے آفتاب صاحب کنے گل کراں، احسان صاحب کنے، مطلب تساں کنے۔ سو بہت بڑا یوگدان۔ اور پھر میکی لگنا جیڑی پیدل جیڑی یاترا تساں کیتی، کوئی ایک کم تھوڑا کیتا تساں، بڑی لمبی جرنی رہی تساں ساریاں نی۔ ہاں، اور کیا چلے آیا تساں کی فائنلی کل جس لے؟ اج دیکھو، میں تساں کی گل دسنا کہ رومی جی، ساڑے جذبات تے احساسات کیا ہے، شاید تساں ساڑے چہرے پر بھی نظر آنا ہوسی۔ دیکھیو، گل یہ ہونی ہے کہ ساڑی بڑی دبی کچلی قوم جیڑی پچھلے کئی سالاں تھوں لڑائی لڑ رہی تھی، بزرگ ساڑے کئی چلے گئے۔ اور کئی اساں نا، تساں پتہ، ایک 23 ممبر ڈیلیگیشن اساں نا ملیا سی، ہوم منسٹر صاحب کی بھی ملے اس، اس لا منسٹر صاحب کی بھی ملے، ترون چگ جیڑے انچارج جموں کشمیر، انہاں نال ساڑی ملاقات ہوئی۔ تے سیریز آف میٹنگ جیڑیاں نا، او ساڑیاں رہیاں۔ اور فائنلی جس دن ہوم منسٹر صاحب کی اس ملے تے انہاں نے اساں کی اشور کر دتا سی کہ تساں کی فائنلی ہن تساں نا بل جیڑا او ٹیبل کیتا جاسی اور تانوں ایس ٹی ملے گی۔ اور نال ہی نال انہاں یہ بھی آخیا کہ جیڑے گجر برادری نے تساں نے بھرا، تساں نا جینا مرنا کٹھا ہے، تے اساں یہ ڈیسائیڈ کیتا کہ 10% جیڑا انہاں نا او کٹیا نہیں جائے گا۔ اس سارے بارے جی اس وقت ہے، اس سارے اس وقت ون وائس اساں، ون وائس اساں آخیا، جیڑے بھی سارے لوگ سن اساں آخیا، اساں بہت خوشی ہے کہ تس انہاں چوں اساں نہیں دے رہے، اساں چلو اپنے جیڑا کوٹا ہے اس نے وچوں جیڑا اساں کی مل رہا ہے۔ تے اس چیز وچ میں کہاں گا کہ وہ دن ساڑے واسطے بڑا ہسٹورک دن سی، بڑا جذباتی دن سی۔ اور اس دن اساں، میں تساں دس نہیں سکنا کہ وہ دن اور یہ دن کل تھوں، خاص کر جلے بل ٹیبل ہویا پارلیمنٹ وچ اور انٹروڈیوس ہویا، اور میں تساں دسنا، اس نے بیسیکلی دو سٹیپس ہونے نے، ایک انٹروڈکشن ہونا ہے، دوسرا پاسنگ ہونا ہے۔ اور ان انٹروڈکشن میں بھی آپ کو جو ہے وہ you need majority. And even some of the bills can be rejected at the introduction part. So اس میں بھی وائس ووٹ کے اکارڈنگ، مطابق جو ہے وہ بل پاس ہوتا ہے۔ تو وہ ہو گیا۔ تو فائنلی کیونکہ جب انٹروڈکشن ہوگی تو الٹیمیٹلی بل جڑا ہے وہ پاس بھی ہو جائے گا، ہاؤس ایڈجرن ہو گیا۔ اس بھی پوری ہوپ لا کے اتھے بیٹھے دے آپس چ سارے لگاتار اساں پوری نظر رکھی دی ہے جڑی ہے وہ اپنے لوگاں نی طرفوں۔ تے بس ایہو ڈسکشن جڑیاں وہ چل رہیاں۔ سویرے تو اس پارلیمنٹ پہلے پجے تے سارے اتھے بیٹھے دے ساں اور بعد وچ اساں اتھے دیکھیا کہ وہ ہاؤس ایڈجرن ہوئی گیا، پھر اس سارے آئے، پھر مساں کھانا شانا کھا رہے ساں۔ تو ہن پھر دوبارہ اتھے ٹی وی بھی لائی دی سی نال نال کہ پتہ نہیں اتھے کیا پروسیڈنگ چلنی ہے۔ میں اگر کوئی ویسی خبر ہونی ہے تو اس پھر جانے اتھے۔ تو بس اسے طریقے کی بڑی مکس فیلنگ چل رہی ہے، مطلب، بس یہ۔ چلو، ہن تے کڑاکا نکلی ہی گیا۔ ہن تے مطلب میکی لگنا کہ مکس وی نہیں، ہن تس ماڑا فیس دیکھیے، تس سمجھی سکنے ہو کہ مڑکی اتنی خوشی ہون لین تے تساں تو اوبویسلی۔ اور تس تین چار دن ہوئی ہے، تین چار دن بھی نہیں، تس آنے کہ تس سیٹرڈے کی آئے۔ سیٹرڈے آئے۔ سو اتنے دن ہوئے تساں کی اتھے بیٹھے نے، ہاں، مطلب اے وی دیکھا گھر بار چھوڑی، ایک بڑی تپسیا اپنی کمیونٹی واسطے، اپنے لوکیں واسطے۔ آفتاب جی، تس کیا آخنا چاہنے آ؟ کڑاکا نکلی آ ہن؟ نہیں رومی جی، بالکل کڑاکا نکلی آ۔ پہلے تہاڈا شکریہ ادا کرنے۔ دیکھیں، یہ بڑی چنگی گل ہے کہ جدھر پہاڑی پہاڑی کی دیکھدے نا، وہ پیار نیچرلی جڑا تساں اج یہ حوصلہ افزائی ساڑی کیتی، اس نا پوری پہاڑی کمیونٹی کی طرفوں تساں نا شکریہ ادا۔ تس دلی ہو، لیکن تساں نو او پونچھ رجوری نے پہاڑیاں نا اج بھی احساس ہے، اور نال جڑا تس چینل چلا دے ہو، اس نا بھی بڑی کنٹریبیوشن ہے۔ یہ جڑی اج شیڈول ٹرائب اساں کی لیتا۔ چلو، یہ ہے کہ اساں نوجواناں نے تو سٹرگل کیتا، لیکن اگر اس کی پاسٹ ہسٹری دیکھی جائے، بزرگاں نا بڑا امپورٹنٹ رول ہے۔ اج یہ اللہ نا شکر ہے کہ سانوں یہ بہت بڑی کامیابی لبھی ہے۔ تو میں احسان صاحب کی آخنا سا کہ ہن جڑی ہے اساں دھنیواد یاترا کڈی۔ پہاڑی ٹرائب ST فورم تھوں۔ تو رومن جی، تس یقین منو کہ جس ویلے اے مشن اساں نوجواناں نے شروع کیتا سا، اے نہیں آخنا اساں شروع کیتا سا، جیہڑے بزرگاں نے اس مقام تک پہنچایا، اس نوں اگے جس ویلے کنٹینیو کیتا، تو لوکاں بڑا مذاق اڑایا۔ میں ایک دن احسان صاحب نال بیٹھیا راتی، میں، احسان صاحب، اگر جے پہاڑی نہ لبھی، تے تساں میری تیاری کرنی پیسی باہر نسن نی۔ اساں کی جیہڑا لوک چھوڑسن نہیں، کیونکہ لوکاں کی یقین نہیں سی رومی جی۔ دیکھو، 40 سال نا سٹرگل سی نا۔ I know. تے نالے BJP، as far as Muslims are concerned، رجوری پونچھ دے، تو ایسا ماحول بنایا دتا سی کہ BJP سانوں تو یہ دھوکا دے رہی، کدے تانوں BJP جیہڑا پہاڑی دا، یہ ST دا، شیڈول ٹرائب دا درجہ نہیں دے گی۔ لیکن اللہ دا شکر ہے، ساڑی عزت رہ گئی۔ اور او جیہڑی دھنیواد یاترا ہے، او بھارت بھوشن سر دے جیہڑے گانے ہیں، ایک اساں انہاں نوں وی پچھیا کہ تسی پہاڑی لبھی گئی، اجے تے پہاڑی لبھی وی نہیں۔ تے تساں کیہڑا کانفیڈنس تساڑے اندر کہ تساں یہ گانا پہلے ہی بنا دتا؟ لیکن چلو، ایسے بزرگ نا سایہ جیہڑا اساں نوجواناں پر رہیا اور انہاں نا بڑا سپورٹ رہیا، اسی وی اسے سپورٹ نال اگے نکلے۔ تو اج یہ مقام آ گیا کہ شیڈول ٹرائب نا جیہڑا بل ہے، وہ انٹروڈیوس ہو گیا پارلیمنٹ وچ۔ تو میں احسان صاحب کی آخنا سا، سارے ٹریے گھر، چلو ایک کم کرنے، اسی وی جلنے ہاں، ہن اتھے بیٹھ کے کوئی فائدہ ہے نہیں ہے۔ لیکن احسان صاحب آخنے پارلیمنٹ تو تب تک نہیں ہلنا جب تک یہ بل نہ جیہڑا ہے پاس کرا کے اتھوں اساں واپس رجوری جانا ہے۔ چلو، اس ویلے اس نوجوان اتھے ہاں، تو ساڑے جیہڑا چینل ہے، اس نے مادھیم تھرو سارے پہاڑی نوجواناں نوں میری طرفوں بہت مبارک اور بڑی خوشی ہے کہ تس جیہڑا اتھے اسی مبارکباد، جیہڑا سرپرائز تساں سانوں دتا، یہ ساڑی جیہڑی ہے کامیابی دا ایک بہت بڑا ثبوت ہے۔ یہ تساں نا اپنا چینل دا سب تو پہلے، اور میں دیکھا لین کہ راجوری، پونچھ اور ہر جگہ جنی بھی تساں سٹرگل کیتی، ایون پیج اوپر اچھی بھی جو لوکیں کنے شیئر کیتا، اور جو پہلے تساں گل کیتی بھارت بھوشن جی نے، اور انہاں نا گانا میں کل پھر چلایا، مطلب وہ تو خیر بتھیرا چلی آنا، لیکن میں بھی پیج اوپر شیئر کیتا کیونکہ مطلب ایک کانفیڈنس دیکھا، وہ ایک کوانسیڈنس بھی ہونا، بٹ کانفیڈنس بھی ہونا۔ جس طرح انہیں وہ گایا اور وہ پھر جتنا چلیا، بیکاز وہ لوکیں نی آواز سی، جن جن نی آواز سی۔ سو بھارت بھوشن جی، تساں کول میں نہیں سر، تساں کیا کمال گایا اور بالکل اپنے انداز وچ گایا، بینگ اے پہاڑی، یو نو، پہاڑی تساں گایا اور کتنا ہٹ ہویا۔ اج جس لے چیز ہوئی، تساں کیا فیل ہونا لینا؟ بیکاز وہ تساں نی جیہڑی آخنے نا بولن تو پہلے گانے تو شروع کریو۔ ہاں جی، بالکل۔ گل یہ ہے بولن تو پہلے گانے تو شروع کریو۔ جلے سٹارٹ ساڑا ہویا نا، اور سٹارٹ نے وچ میں جلے لکھنا شروع کیتا تو میں پہلی واری لکھیا، میں ساریاں آکھیا، "اے پہاڑی ہے ساڑا۔" ہاں جی۔ کیا بات۔ ساریاں آکھیا، "اے پہاڑی ہے ساڑا، مگر کسے بھی نہ دتا اساں کی سہارا۔" اور مارا گیا ہر پہاڑی بیچارہ، تے ہن آئی دتا مودی شاہ جی نے سہارا، تے نظر آونا پیا مستقبل۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ اے جلے بولیا تے اس نے وچ ایک ہور بھی لکھیا سی میں جی، لڑنی پئی تے جنگ بھی لڑساں۔ وہ اج احسان صاحب وہ وقت آیا کہ لڑنی پئی تے جنگ بھی لڑساں، بڑنا پیا تے پارلیمنٹ وچ بڑساں، پر چلان نہیں لگیا اس اتھے کوئی گولی، اتھے بھی بولساں پہاڑاں نی بولی۔ کیا بات ہے سر، کیا بات ہے۔ اے ساریاں چیزاں، اے دل نیاں گلاں، لیکن اتنا می پتا سی کہ تکو اے ساڑے نوجوان جیہڑے نا، انہاں نے تے اس او جیاں لڑائی جیہڑی 1857 ساڑی ہندوستانی آزادی نی شروع ہوئی نا، بڑے بڑے لوکاں نے اس وچ لڑائی لڑی، ہندو، مسلمان، سارے بڑے بڑے لوگ شہید ہوئے، لیکن اینڈ جیہڑا اس لڑائی نا جلے آیا نا، جلے بھگت سنگھ، چندر شیکھر آزاد، سبھاش چندر بوس، جلے اے جے لوکاں نے اس لڑائی نا دم پکڑیا، تے لڑائی نا فیصلہ بھی نالو نال ہویا اور آزاد ہوئے۔ سیم اس اے پہاڑی موومنٹ نی گل تساں دسنا ہے۔ گنیش صاحب نے ٹھیک آکھیا، بڑے ساڑے بزرگاں نے اس نے محنت کیتی، اپنے اپنے طریقے نال انہاں نے اس محنت کی ایک پائے تکمیل تک پہنچانے کی کوشش کیتی۔ لیکن یہ جڑا نواں طبقہ جلے آیا، اس نویں طبقے نے ہر طرفوں جلے لڑائی، میرے جے بندے کی بھی جوان کری چھوڑیا کہ بھی لکھو۔ میں تساں کی آخنے لگی سی کہ تساں نے بزرگیں نا ساتھ انہیں بھی آخنا، تساں میں کی پچھے نوجوان آ گئے۔ میں تساں وہ دسنا پیا کہ سیریل نے وچ نیگیٹو رول کرنے والا آدمی ہے، ولن آدمی، آواز اتنی بھینکر، تے میں پہاڑیاں نا بنی ہے سنگر، تے میں امر ہو گیا جی۔ تو یقین کرو۔ بالکل۔ میں چلا بھی جاؤں گا، لیکن میری یہ گیت کدے ہونا۔ اے اصل اپنے لوکیں نا پیار دا اور اپنی بولی نی کری نا ایک کشش دی، مطلب تس دیکھا کہ اتنی اپنائیت دی کہ اس نی مثال میں تساں نے سامنے بیٹھی نی کہ اج میں اتھے دی سر بولی نی کری، مطلب میں کتھے کتھے پجی گئی سر لوکیں مڑ کی دوئے بائیں جس طرح آخنے نا کہ اس طرح کلاوا ماریا۔ سو اس بولی جڑی اساں نے میں تساں واسطے سپیشل جو میرے دل چ ہے، میں تساں آکھنا چاہنا، بڑے گھٹ ایسے ہیرے ہونے جڑے اپنی جڑاں کی نہیں چھوڑنے۔ اور تس انہاں چوں ہو، کہ ایک اچھے مقام پر پجے، ایک اچھے پریوار چ پجے، ایک اچھے سسرال چ پجے، اور اس تو بعد بھی تساں نے اپنی جڑی زمینی اپنی جڑ سی، اپنی جڑی ماں بولی سی، اس نہیں چھوڑیا۔ تو یقین کرسو، تساں نے چرچے کری کے لوک مثالاں دین۔ اور سچی بات ہے، اے میں دل تو گل آخنا پیا۔ اپنے کئی واری کوئی گل ہونی نا، وہ لوک تکنے، اے فیمیل کون ہے جڑا نواں تکنے والا بچہ چھوڑا سی؟ اے پونچھی بولنے بھی، انہیں پونچھی بولنے شرم نہیں آنی؟ لیکن تساں تاں فخر محسوس کیتا اپنی ماں بولی نال، اور تساں نی ماں بولی نی جڑاں، جلے میں او جڑے اس پار نے، پی او کے نے جڑے لوگ جلے کمنٹس کرنے، جلے تساں کی ادر یو کے نے لوگ کمنٹس کرنے، اور میں تکنا، اور میں کئی واری جلے تساں نال ملاقات نہیں سی ہوئی، تے اس لے میں فون پر تساں نال ایک واری گل کیتی سی، میں آکھیا سی میں بڑا متاثر ہاں۔ اور اس تو بعد تہاڈے جڑے الگ الگ پروگرام تکے، نو ڈاؤٹ۔ جی، اے ساڈے ٹکو خان ہن جڑے۔ واہ جی، ویلکم، ویلکم، ٹکو خان جی۔ مبارکیں جی، بہت بہت آپ کو۔ یہ تو بالکل دیکھیے، مطلب، تیار ہو کے بیٹھے ہیں۔ واؤ۔ سر، بڑی شروع سے تیار ہیں۔ باؤنس کیا آپ نے۔ ٹکو خان صاحب جڑے نا، یہ ساڈی شان ہے۔ میں نے نام سنا ہے اور آپ کو سب جانتے ہیں۔ آپ پیدل پہنچے تھے، ہے نا؟ بالکل، بالکل صحیح پہچانا۔ مطلب، بالکل صحیح بڑی پہچانا۔ یادداشت ٹھیک جی۔ میں بزرگیں نی شرینی چ نس آئی ہے نا۔ بالکل، بالکل۔ سو، بہت بہت مبارکاں تساں کی۔ سو، تس گل سنا لین سر۔ تو او میں اے آکھنا کہ جس طریقہ نال اس اس لڑائی کی لڑنے لڑنے، اس مینڈر تو، پونچھ تو، کشمیر تو کتنے لوگ کٹھے ہوئے۔ اور تس اس ساڑی ٹیم نا شروع تو حصہ رہے ہو۔ اساں سارے پہاڑی قبیلے نی طرف تو، ساری آرگنائزیشن جڑیاں ساڑیاں نے انہاں نی طرف تو تساں نا دل تو شکریہ کہ بھگوان کرے تساں کی اور حوصلہ ملے، تساں اپنی ماں بولی نال، اپنے اس کاز نال جڑے رہو اور ساڑے آشیرواد تساں نال ہمیشہ رہن۔ اسے چیز ٹکو بھائی نا بھی منہ مٹھا کراؤ۔ ٹکو بھائی نا بھی تس آئے دے ہو۔ ٹکو بھائی نا منہ مٹھا کراؤ۔ قوم واسطے لیا ہی ہے۔ مبارکاں جی۔ شکریہ بہت بہت۔ بہت بہت مبارکاں۔ ٹکو بھائی بیٹھ۔ سو، سنجیو جی، تس بھی بولا کہ تس دلی پجیا، فائنلی پونچھ آ ہے، ایک بارڈر ایل او سی نے کنے، اور حالات میں بھی دیکھنی رہنی سی کہ میں بھی ایک یا دو باری گئی نی سی اتھے۔ پیج اپر سارے ملے نے، ہے نا، ورچوئل میٹنگز، ورچوئل انٹرویوز، بٹ فیس ٹو فیس روبرو اج اس ہن لے نے پہلی بار۔ سو کتنا اچھا لگا لینا۔ اور تس بھی دسا کہ جڑے ادھے لوگ گئے ٹھیک ہیں کہ انہاں نے اتھے اور بھی کم ہوئے ہولے، تس سیٹرڈے نے اتھے سارے کاروبار چھوڑی بیٹھے نے۔ کیا لگا تساں کی جس لے کل یہ چیز فائنلی اناؤنس ہوئی اور پازیٹیوٹی، مطلب وہ جوش، اور تساں نی پوری پچھلی سٹرگل اور لوکیں نے طعنے، پھر جڑے اتھے پیدل یاترا یا جو بھی تساں لوکیں چ فیس کیتا، اج کیا لا لینا تساں؟ دیکھو جی، اج نی تساں کہیا کہ شروع تو بس شروع کراں، تے میں شروع تو دساں کہ اس سٹرگل وچ اساں نی شروع تو کیا بھومکا رہی۔ اساں نے بزرگ سے جس طرح بھارت جی ہیں، انہاں دا گروپ پہلے اس سٹرگل وچ سا، شاید اس اس لے ہائی سیکنڈری سکول پڑھنے ہونے سے۔ تے جس لے اساں کی 91 نہیں لبھا، تے 94-5 نی گل ہے کہ اس طریقے نی سٹرگل چلی، اساں کی گھٹ نالج ہونی سی، لیکن جس لے کنونشناں پونچھ ہون تے میری ایج گروپ نے اساں نی ایک ٹیم ہونی سی 10-12 لڑکیاں نی، اس کرکٹ وغیرہ کھیلنا، اساں نی ڈیوٹی لگی جائے جی کہ جس لے کنونشن ہوئے، اوپن ہی کنونشن ہونی سی تے پانی پلاؤ۔ تساں ڈیوٹی ہے جی اج۔ اساں 3-3، 4-4 گھنٹے کنونشناں چلنی سیاں، بڑیاں بہترین رہنی سیاں۔ اس لے بھی، اس لے اساں ڈیوٹی ہونی سی پانی پلانا کہ جتنے لوگ آئے نے۔ کرنے رہے سٹرگل، پھر اس تو بعد سٹرگل کچھ دیر آ کے رک گئی۔ پھر جس لے اساں اج تو 2-2.5 سال پہلے احسان صاحب یا آفتاب بھائی، بھارت جی، انہاں ساریاں کہیا جی کہ پونچھ وچ ایک اساں کنونشن کرنی ہے، تے پہاڑی کٹھے کرنے۔ کرونا نا دور چل رہا سی، 50-60 بندے تو اوپر کٹھا نہیں کرن دینے سی۔ ہن اس میں چلا گیا ڈی سی صاحب کول، تے ڈی سی صاحب کی میں جناب اساں ایک پروگرام کرنا ہے ڈاک بنگلے چ، اساں کوئی مہمان آ رہے ہیں، تے ڈی سی صاحب کرن نہیں جی، کرونا چ ہے، اتھے سوشل ڈسٹینسنگ نا مسئلہ ہے، یہ ہے، وہ ہے۔ میں جی اس بندے ہی 50 رکھساں، ہال نی کیپیسٹی 200 ہے، اس بندے ہی 50 بلاساں۔ اساں کیا کیتا جی کہ چنندہ کو 50 ایک بندے بلائے، لیکن 50 کرنے کرنے 60-70 ہو گئے۔ تے میں اندروں ڈرا، میں ڈی صاحب آخنے سے کہ نہیں یار، یہ ہوسی تے، لیکن چلو اے ہے کہ اوپر والے نے ایسا کرپا سی کہ اساں اس طریقے نال ارینج کیتا اور اس وچ احسان صاحب، بھارت جی، سارے پجے۔ اساں نے اتھوں سٹرگل شروع ہوئی۔ پونچھ چ او اساں نی پہلی کنونشن تو اج تو تقریباً کرونا کال نے کول نی گل ہے۔ پھر جس لے چلنے چلنے شروع ہویا، لیکن ایک ایسا دور بھی بچ آیا کہ تساں جس طرح کہیا کہ لوکاں طعنے مارنے شروع کر چھوڑے۔ اور افسوس یہ گل ہے کہ طعنے مارنے والے اساں نے اپنے پہاڑی سے۔ وہ ایک قسم نا اساں نا موضوع بھی لے، ہن اساں برداشت کرنا پیا۔ مطلب وہ پچھوں واجاں بھی مارن جی اساں۔ ہاں جی پہاڑیو، مطلب انہاں نا کہہ رہے ہاں جی پہاڑیو۔ کچھ ہے اس بار بھی کہ اس بار بھی بیوقوف بننے والے ہو۔ ہن کیا کریے؟ اساں آخیا نہیں جی، اساں پورا بھروسہ ہے۔ اور بڑا ایک اس شکریہ ادا کرنے آں اس ویلے موجودہ سرکار نا، ماننی امت شاہ جی نا، نریندر مودی جی نا، اسی چ رویندر رینا جی نا بہت بڑا رول رہیا، جنہاں اسی موبلائز کیتا کہ اج اس اس مقام وچ پجے ہاں کہ اج ایس ٹی سٹیٹس اساں کی آلموسٹ بل جڑا ہے اساں نا انٹروڈیوس ہو گیا نا اور فائنل ہے، کیونکہ میجرٹی ہے، اساں ملے گا، ملے گا۔ اتھے نا تساں ایک ایکسپیرینس شیئر کراں گا رومی جی کہ جسلے اس اس دن امت شاہ جی نال ٹائم نہیں مل رہیا سی، تے اس بار بار تیار ہوواں، پگڑیاں سگڑیاں پاواں جی، ہن فیر پتہ چلا جی امت شاہ جی لیٹ ہو گئے۔ لیکن ایٹ لاسٹ جسلے اسیں ٹائم ملیا جناب، تس منسو جسلے میں اتھوں گڈی چ بیٹھا، تے میرا دل بڑا تیز دھڑکیا، تے میں اتھوں اوم نمو شوائے نا جاپ کرنا شروع کری چھوڑا کہ اتھے جا کے اساں کی خبر اچھی ملے۔ میں منہ چوں بولاں، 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 بولنے بولنے ایسا کچھ ہویا، اساں ساریاں نی محنت اور بڑے لکھاں پہاڑیاں نی دعاواں نال جسلے امت شاہ جی نے اس اتھے پجے آں، جیاں بیٹھے آں، انہاں آپے ہی گل شروع کیتی۔ جسلے انہیں گل، ایک ہے یہ گل آخی، کل آپ کا ہم کر رہے ہیں، تو آپ کے جو گجر بکروال بھائی ہیں، ان کا ہم 10% نہیں ہلا رہے، آپ کو الگ سے دے رہے ہیں، آپ کو کوئی اعتراض؟ تو اساں سارے ایک ہے ون وائس وچ یہ کہیا جی، اساں کوئی اعتراض نہیں، وہ بھی اساں نے بھرا ہیں، اس بھی نہیں چاہنے کہ انہاں نے حصے چوں اساں کوئی لبھے، اساں الگ لبھے۔ تس منسو کہ ایک دل اندروں ایک بھر گیا، اکھاں آنسو بس آنے والے سی، بڑی مشکل نال کنٹرول کیتا، کیونکہ ایسی سٹرگل بڑے سارے لوگ جڑے اج اس دنیا چ نہیں ہیں، جنہاں سٹرگل شروع کیتی، لیکن جسلے اساں نی اس محنت، انہاں ساریاں نے آشیرواد نال اساں پچھلے 2، 2.5 سال تو جڑی محنت کیتی، جسلے اج جو فائنل ہوئی، تو تس منسو کہ اساں کول لفظ ہی نہیں سے کہ اس ایک دوئے صرف گلے لگی مبارکاں دین لگے سے۔ اس تو علاوہ کوئی بھی انسان جڑا اس 23، 24 لوگ اتھے آئے سے، اس صرف اتنا ہی کرن لگے سے، باقی کوئی اساں کول لفظ نہیں سے۔ تو اج بہت ہی اساں خوشی ہے اس سینٹر حکومت نا اس جڑا شکریہ، مطلب لفظاں چ ادا کر ہی نہیں سکنے۔ بس ایہہ کہاں گا تساں نے چینل مادھیم تو کہ اساں نی آنے والی پیڑھیاں بھی اس احسان کی اس پارٹی نا کداں نہیں بھلنا۔ آئی میں تساں دساں، آئی میں وکرانت ہوریں کی بہت مس کر لینی س، کیونکہ کافی باری وہ پروگرام وچ آئے اور اس علاوہ اج اتھے نہیں دے۔ میکی لگنا کہ انہاں نے بہت بڑا کنٹریبیوشن دا۔ میں دو تن دن ہوئی انہاں نے میں چینل اپر سنی لینی س اور بہت اچھے سپیکر بھی دے، بہت اچھا۔ تس سارے مطلب آخنے نا کہ تس سارے بڑے ایکسپرٹ دے، رجے بھجے نے، تساں پتہ کیا بولنا، کس طرح بولنا۔ سو وہ بھی ایک آرٹ ہونا، ایک کلا ہونی۔ سو ہن میں اس ٹکو صاحب کول، انہیں کی بھی تساں سارے دیکھیا ہوسی، جسلے اساں نے ہوم منسٹر گئے سے رجوری اور بڑا ایک، مطلب شوشہ نہیں سا، وہ حقیقت سی کہ اے پیدل یاترا، بالکل راتی اتھے پجے سے شاید۔ سو مینڈر تو پیدل پجے سے۔ ٹکو جی، بہت بہت مبارکاں تساں۔ سو تساں کیا لگنا، تس دسا، تس اتھوں مینڈر تو آئیے اتھے دلی بیٹھے نے آ، فائنلی پجے ہو۔ کل پرسوں تساں نی میٹنگ بھی ہوئی، پرسوں ہی میٹنگ تساں نی؟ پرسوں میٹنگ ہوئی اور فائنلی کڑاکا نکلی گیا۔ جی جی، بہت شکریہ، تساں اساں بولنے نا موقع دتا۔ سارے بھرا اساں نے بھارت بھوشن ہوری بولی رہے، احسان مرزا صاحب ہن، حسن سنجیو ہور ہن، آفتاب گنئی صاحب اساں نے بڑے بھرا، اور اساں نی جڑی ٹیم اتھے آئی نی سی، ہوم منسٹر صاحب، پہلے ایل جی صاحب نال اس ملے ہیں، پھر اس دی بعد ہوم منسٹر صاحب نال اساں نی ملاقات ہوئی، کوئی 9 بجے، کوئی 35 منٹ اساں نی انہاں نال ڈسکشن ہوئی۔ اور سب تھی پہلے میں اپنے جڑے پرائم منسٹر صاحب ہن، انہاں نا شکریہ ادا کرنے ہیں، اور ہوم منسٹر صاحب امت شاہ صاحب نا شکریہ ادا کرنے ہیں، اور اساں نے جڑے پارٹی پریزیڈنٹ ہن، پہاڑی قبیلے نے جڑے اساں نے وکیل بھی سن، رویندر رانا صاحب، انہاں نا شکریہ ادا کرنے ہیں۔ اساں کول الفاظ نہیں ہن کہ اس انہاں نا کس طرح شکریہ ادا کراں، کیونکہ جس ٹائم تساں یہ گل آکھی، جڑے تساں نے چینل اپر دیکھ رہے لوگ کہ اس پیدل آئے ساں، اساں کسے اپر احسان نہیں کیتا، اساں نا فرض بننا سا کہ پہاڑی قبیلہ ہونے نے ناطے کہ ڈی ڈی سی پبلک ریپرزنٹیٹیو ساں میں، تے میرا فرض سا کہ ہوم منسٹر صاحب اگر اساں نے پونچھ رجوری چ 92 تھی بعد، پہلے ہوم منسٹر چوہان صاحب اساں ہی مینڈر آئے، مینڈر انہاں نے اساں اسے پہاڑی قبیلے نے پروگرام کرایا سا۔ اس تھی بعد یہ جڑا ہوم منسٹر صاحب نے ٹور سا رجوری والا جڑا، اسی اساں سکسیسفل کرنے واسطے اساں اے پیدل مارچ اس وجہ تھی کیتی، ہزاراں لوگ اساں نال پیدل آئے اسی چ، جڑے اساں نے بزرگ ساتھی۔ رات 3 بجے اس اتھوں چلے ہیں، 3 بجے اس چلے ہیں راتی، اس منجا کوٹ اندر اساں نے لوگ جڑے پہاڑی قبیلے نے سن، انہاں اساں نا استقبال کیتا، کھانا بھی وغیرہ اتھا کھادا۔ سویرا پھر اس 9 بجے جڑا ہے اس ریلی چ اس شامل ہوئے آں، اس ریسیونگ وچ وی ساں۔ ہوم منسٹر صاحب کی یہ پتہ سا راتی، کیونکہ نیشنل ٹی ویاں اپر وی اساں نا مشعالاں بالی تے اس چلنے ساں۔ پہاڑی قبیلے نے چلو چلو رجوری چلو نا نعرہ چلنا سا۔ او اساں ریلی سکسیسفل کیتی۔ اس تی بعد بارہمولہ آلی جڑی ہوئی، پھر اس تی بعد اے اساں نے بھرا جڑے سن، انہاں ایک دھنیہ واد یاترا جڑی ہے بدل تھی سٹارٹ کیتی سی۔ او بایا تھنہ منڈی چ ہونے آں، سرنکوٹ پجی، سرنکوٹ تی بعد پونچھ منڈی اندر انہاں نا بڑا آفتاب گنئی صاحب استقبال کیتا۔ باقی پونچھ نے جڑے سنجیو ہوراں انہاں بڑا انہاں ویلکم کیتا۔ اس تی بعد جس دن اے مینڈھر پجے، مینڈھر اساں انہاں نا منکوٹ اندر پروگرام کرایا، ایک بہت بڑا پروگرام کرایا۔ پھر چھوٹے شاہ زیارت دوجے دن راتی اے مینڈھر ہی رکے منکوٹ اندر۔ پھر اس تی بعد انہاں کے کیتا کہ سخی میدان چھوٹے شاہ جڑی زیارت ہے، جی۔ اساں نے، میرا گھر وی اتھے ہی ہے۔ سخی میدان اندر، پنچایت سخی میدان آخنی۔ تے زیارت اپر اتھے اساں دعا شعا منگی کہ یا اللہ اساں نال، اتھے دعا کیتی گئی، سارے بھرا کم از کم 3-4 ہزار بندہ سا، انہاں اے دعا کیتی، نیاز وی دتی اساں کہ اساں نے جڑا اس مقصد ہی اس سارے کامیاب ہوں، کیونکہ پچھلے 30 سال تھی جڑی اے لڑائی جڑی ہے، 32 سال تھی اساں نے جڑے بزرگ لڑنے سن اور اساں نی قوم کچلی نی سی کہ اساں نا جڑا ماسٹر سا او ماسٹر رہیا، جڑا چپراسی سا او چپراسی رہیا، او سی او دوئی کمیونٹی نے لوگ سی او بنتے، کوئی جڑا سپاہی سا او ڈی ایس پی ریٹائر ہے۔ اس وجہ تھی کیونکہ میں اے چیز آپو وی، میں ایک انجینئر ہونے نے ناطے میں اے دیکھیا کہ جڑے اساں نے نال جڑے بھرا گجر برادری نے سن، جنہیں اساں پاس وی کرایا، او جے ای اے ڈبل ای تک اس لے پجی ہے، اس اسے رہے ہیں۔ پھر او ریلی جڑی ہے، سخی میدانوں اساں پیدل ریلی کڈی، دھنیہ واد یاترا نی، اسی اساں نے گھوڑے سا 40-50، اسی اساں نے احسان مرزا صاحب وی بڑے گھوڑے اپر، سب تھی چونے گھوڑے اپر بیٹھے ہیں۔ جڑے اساں نے بھارت جی، انہاں وی چنی دا گھوڑے جڑا چنگا سا، سب تھی جڑی مڑی گھوڑی سی، اس اپر میں بیٹھا ہے۔ اے پیدل رہے۔ ہیں؟ اساں نے وکرانت ہوری وی، وکرانت ہوری گھوڑی شوڑی بیٹھے۔ اساں نے او گردیو ٹھاکر صاحب ہن، انہاں کی اساں اتنا بڑا گھوڑا دتا، جڑا بہت بڑا گھوڑا سا۔ جی۔ اصل وچ تساں نا اے مسئلہ سا کہ سائز تساں نا بڑا سا، اس وجہ تھی، کیونکہ جڑے گھوڑے اساں منگائے نے سن، انہاں اس وجہ تھی نہیں بٹھایا کہ اے اساں نی جڑی ہے، کیونکہ جس لے گھوڑے اپر او لدنے نا، او آنے اسی چھٹ، جڑا اپر لدنے او دو پاسے، آنے اے چھٹ بھاری ہے، اس وجہ تھی اوور لوڈ ہے، اس نہ لوڈ کری سکنے۔ باقی رہیا اساں نے بھرا سہیل ملک صاحب، ڈی ڈی سی جڑے سرنکوٹ نے نا، اے وی آئے۔ جی جی۔ اے وی جانی مانی اساں نے پہاڑی قبیلے نے ایک بہت بڑی شخصیت ہیں نا، سرنکوٹ ایڈوکیٹ سہیل ملک صاحب ہیں۔ چلو۔ اس دی بعد اساں اے سخی میدانوں اساں نی ریلی چلی، 5 کلومیٹر دور ہے مینڈر اندر، مینڈر ٹاؤن نے اندر انٹری کیتی اساں۔ مینڈر اتھے اساں نا پروگرام، بہت بڑا پروگرام ہویا انہاں نا۔ دھنیہ واد آلیاں نا اساں بڑا استقبال کیتا، ویلکم، اتھے لنگر شنگر چھکیا جس لے اساں ٹھیک طریقے سسٹم۔ باقی رہیا او اساں نی جڑی انہاں بھراواں محنت کیتی، کچھ اساں کیتی، سہیل ملک صاحب کیتی، جڑی وی اساں نی جڑی پوری کرناہ، اوڑی، ٹنگڈار، اننت ناگ نے سارے پہاڑی قبیلے نے جڑے لوکاں، جڑے پچھلیاں وی، جڑے اساں نے پچھلے بزرگ سن، انہاں بہت بڑی محنت کیتی سی، کیونکہ او انہاں بڑی جدوجہد کیتی، انہاں پیدل چلے ہیں۔ اج تے اساں کول گڈیاں نی فیسلٹیاں ہن، او پیدل ٹرے۔ او جس لے جامع مسجد اتھوں کئی واری اتھے جے کے گیسٹ ہاؤس چ انہاں روم نہیں لبنے سن تے راتی بچارے ریلوے سٹیشن اس طرح پھرنے رہنے سن، کیونکہ پہاڑی قبیلے۔